سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ چہ خیبر پختونخوا اسمبلی ءِ اپوزیشن لیڈر ڈاکٹر عباداللہ ءَ گند ءُ نند کتا۔ گند ءُ نند ءَ مائل پوریاگرانی جیڑہ، ویل ءَ بیران پوریاگرانی مالی کمک ءُ ایدگہ ہاسیں امورانی سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بوتا۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ یقین دہانی کنائینتگ، مائل ءِ پڑا پوریاگرانی تحفظ ءِ واستہ موثر گامگیج کنگ بہ بیت۔ ایشی ءَ ہوار مائل ءِ پڑا ویل ءِ رکگ ءِ واستہ جوانیں حفاظتی تدابیر اپنائینگ بہ بیت۔ سر وزیر بلوچستان ءَ گوشتگ، پوریاگرانی جیڑہانی گیش ءُ گیوار حکومت ءِ ذمہ واری انت۔ گرینڈ ہیلتھ الائنس ءِ نیمگ ءَ چہ اسپتالاں او پی ڈیز ءِ بائیکاٹ ءِ رد گوستگیں روچ ءَ چہ بندات کنگ بوتگ۔ ڈاکٹرانی بائیکاٹ ءِ سبب ءَ اسپتالاں مریضاں جیڑہانی دیمپانی انت۔ گرینڈ ہیلتھ الائنس ءِ ربالکاریں موقفیں او پی ڈیز ءِ بائیکاٹ۔ گرینڈ ہیلتھ الائنس ءِ چیئرمین ڈاکٹر بہر شاہ ءِ ردیں ایف I R ءِ نامزدگی ءُ دزگیری ءِ سبب کنگ بوگ ءَ انت۔ گرینڈ ہیلتھ الائنس ءَ لوٹ کتگ کہ ردیں ایف I R درج کنوکیں ڈی جی ہیلتھ ءِ ہلاپ قانونی کارروائی کنگ بہ بیت۔ کوئٹہ ءَ آل بلوچستان یونین کونسل چیئرمین ایسوسی ایشن ءِ عہدیدار ءَ پریس کانفرنس کتگ۔ پریس کانفرنس ءَ صدر مملکت علاؤالدین ءَ گوشتگ، یونین کونسل چیئرمین ءَ جتائیں جیڑہانی دیمپانی انت۔ ما صوبائی سرکار ءَ نبشتہی وڑا 14 ڈیمانڈ پیش کتگ۔ آئین ءِ آرٹیکل 140 ءِ ردا درستیں دیمروی ترقیاتی منصوبہ دمگی حکومت ءِ حوالہ کنگ بہ باں۔ I S P R ءَ گوشتگ، آپریشن ءِ نیام ءَ ناشرکار ءَ بنجل انگر کتگ، دو نیمگی ترندیں تیرگواری ءَ 27 ناشرکار جنگ بوتگ۔ I S P R ءِ ردا آپریشن ءِ نیام ءَ بازیں بنجل، سلاہ، گولہ بارود ءُ تراکناکیں مواد ہم تباہ کنگ بوتگاں۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ کہ تیوگیں قوم ءَ ناشرکاری ءِ ہلاسی ءِ واستہ سیکورٹی فورسز ءِ کرد ءِ توسیپ کتگ۔ آصف علی زرداری ءَ کچھی بلوچستان ءَ آپریشن ءِ نیام ءَ 27 ناشرکار جنگ ءِ سرا سیکورٹی فورسز ءَ خراج تحسین پیش کتگ ءُ ملک ءَ چہ ناشرکاری ءِ ہلاسی ءِ واستہ عزم درشان کتگ۔ کوئٹہ ءِ دمگ سنجدی کوئلہ کان ءَ چہ گڈی لاش ہم کشگ بوتگ۔ چیف مائنز انسپکٹر عبدالغنی ءِ ردا سنجدی ءِ کوئلہ کان ءَ ریسکیو آپریشن برجاہ بوگ ءَ پد سیل کنگ بوتگ، چوشکہ گیشی پٹ پول واستہ کورٹ آف انکوائری ہم جوڑ کنگ بوتگ۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ پاکستان ءَ تعینات ایرانی سفیر ڈاکٹر رضا امیری مقدم ءَ گوں گند ءُ نند کتگ۔ اے نیام ءَ پاکستان ءُ ایران ءِ مابین بیپاری، دود ءُ ربیدگی ءُ تعلیمی سیادی ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ گوادر ءَ پبلک اکاؤنٹ کمیٹی دیوان ءَ چیئرمین اصغر علی ترین ءِ چیردستی ءَ برجم دارگ بوتگ۔ اے دیوان ءَ ڈائریکٹر جنرل جی ڈی اے شفقت انور شاہوانی ءَ دیمروی ءِ منصوبہانی سرا برجاہیں اسکیم ءِ سرا تفصیلی بریفنگ داتگ۔ دیوان ءَ گوشگ بوتگ کہ جی ڈی اے ءَ اندرونی شہر ءَ 256 کلومیٹر دگانی نوکاری سرجم کتگ۔ گرینڈ ہیلتھ الائنس ءِ چیئرمین ڈاکٹر بہادر شاہ ءُ ڈاکٹر حفیظ مندوخیل جوڈیشل مجسٹریٹ ہپت ءِ آمدگس ءَ پیش کنگ بوتگ۔ آمدگس ءَ پیش کنگ ءَ پد سول لائن تھانہ ءَ چہ ادا جیل ءَ برگ بوتگاں۔ ڈاکٹر بہادر شاہ ءُ ڈاکٹر حفیظ مندوخیل ہفتہ ءِ روچ ءَ سول اسپتال ءَ چہ دزگیر کنگ بوتگاں۔ جعفر آباد ءَ پولیس تھانہ ڈیرہ اللہ یار ءِ حدود ءَ غیرت ءِ نام سرا زالبول ءَ ہوار دو مردم کشگ بوتگ۔ ویل محبت شاہ کے نوائی دمگ ءَ پیش اتکگ۔ ملزم ءَ سیاہکاری ءِ بہتام ءَ وتی لوگی ءُ مبینہ آشنا تیرگواری کنان ءَ کشتگ۔ ملزم واردات ءَ پد فرار بوتگ۔ پولیس ءَ لاش پوسٹ مارٹم ءَ پد اسپتال ءَ سر کتگ۔ فوجی آمدگساں سویلینز ءِ ٹرائل ءِ ہلاپ انٹرا کورٹ اپیلانی سرا سماعت ءَ جج آئینی بینچ ءَ گوشتگ، 9 مئی ءِ روچ ءَ مردم چوں کور کمانڈر ہاؤس ءَ پترتگاں، اے سیکورٹی ءِ بے سوبی پدر کنت۔ ایشی ءِ پشدر ءَ ماسٹر مائنڈ ہم بیت۔ سپریم کورٹ ءِ آئینی بینچ جسٹس امین الدین ءِ سروکی ءَ سویلینز ءِ فوجی آمدگس ءَ ٹرائل ءِ فیصلہ ءِ ہلاپ انٹرا کورٹ اپیل ءِ سرا سماعت ءَ وزارت دفاع ءِ وکیل خواجہ حارث ءَ دلائل داتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ جسٹس مسرت ہلالی ءَ گوشتگ، آ روچی بازیں مردم ابید سلاہ ءَ روگ ءَ بوتگ اَنت۔ ڈھاکہ ءَ بیوکیں برنز فورم ءِ نیام ءَ federation of Pakistan chambers of commerce and industry ءُ federation of بنگلہ دیش chambers of commerce and industry ءَ ہمگرنچیں بزنس کونسل جوڑ کنگ ءِ ہاترا مزنیں سطح ءِ مفاہمتی یادداشت ءِ سرا دستخط کتگ۔ رپورٹ ءِ ردا کونسل ءِ جوڑ کنگ ءِ مول ءُ مراد دوئیں ملکانی نیام ءَ بیپاری دیمروی دئیگ اِنت۔ ڈھاکہ ءَ پاکستانی ڈل ءِ ایف پی سی سی آئی ءِ صدر عاطف اکرام شیخ ءِ سروکی ءَ بنگلہ دیش پاکستان بزنس فورم ءَ ساڑی بوتگ۔ پشاور ہائی کورٹ ءَ سور ءِ کان کنی ءَ مرکری کارمرد ءِ سرا بندش جتگ۔ کوہاٹ ءَ سور ءِ کان کنی ءَ مرکری کارمرد ءِ ہلاپ درخواست گوشدارگ بوتگ۔ چیف جسٹس پشاور ہائی کورٹ اشتیاق ابراہیم ءُ جسٹس وقار احمد ءَ گوشداشتگ۔ آمدگس ءَ محکمہ معدنیات ءِ حکام ءَ نوٹس کنان ءَ آؤکیں گوشدارگ ءَ لوٹ کتگ۔ درخواست کنوکیں وکیل ءَ گوشتگ، سور کشگ ءِ ہاترا مرکری سوچگ بیت اِنت۔ مرکری کارمرد ءَ چہ آپ ءِ زہر آلودہ بوگ ءَ اَنت۔ بنجاہی ہزانگی وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ پاکستان ءِ معاشی مھکمی ءِ واستہ چینی سرمایہ کاری باز اہم اِنت۔ چینی میڈیا ءَ انٹرویو دیان ءَ گوشتگ، پاکستان جون ءَ داں پانڈا بانڈ شنگ کنگ ءِ واہشمند اِنت۔ وزیر ہزانگ ءَ گوشتگ کہ پاکستان سی پیک ءِ دیمی فیز ءَ چین ءَ چہ گیش کمک ءِ واہشمند اِنت۔ سی پیک ءِ دیمی فیز ءَ اسپیشل اکنامک زون، کشت ءُ کشار، I T sector ءَ وسعت آرگ بیت۔ پاکستان ءَ دیمروی کنوکیں ملکانی جی 77 ءُ چین ءِ واستہ میان استمانی چیلنجانی دیمپانی کنگ ءِ حکمت عملی ءِ سرا زور داتگ۔ نیویارک ءَ دیمروی کتگیں ملکانی تنظیم جی 77 ءُ چین ءِ سروکی ءَ عراق ءَ دئیگ ءِ مراگش برجم دارگ بوتگ۔ ایشی ءِ تہا اقوام متحدہ ءَ پاکستان ءِ مستقل مندوب منیر اکرم ہم ہوار بوتگ۔ مراگش ءَ تران کتگ۔ منیر اکرم ءَ گوشتگ، ترقیاتی مالیات ءِ فراہمی ءُ تجارت ءَ بحال کنگ دیمروی کتگیں ملکانی ترجیح اِنت۔ انٹربینک ءَ ڈالر 2 پیسہ گیش بوان ءَ 278 کلدار 70 پیسہ بوتگ۔ گوستگیں روچ ءَ انٹربینک ءَ ڈالر 278 کلدار 68 پیسہ ءِ سرا بند بوتگ۔ دومی نیمگ ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ یک پیمیں رجحان بوتگ۔ محکمہ موسمیات ءَ گوشتگ، شہر قائد ءَ آؤکیں 24 کلاکانی نیام ءَ موسم سارت ءُ ہشک بوگ ءِ گمان اِنت۔ کراچی ءَ مروچی کم ءَ چہ کم درجہ حرارت 10.8 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا اے نیام ءَ نمی ءِ تناسب 76 درسد اِنت ءُ شمال مشرق ءَ چہ کشوکیں گوات ءِ رفتار 3 کلومیٹر فی کلاک اِنت۔